Quand je sors, ben je parle avec ma famille en Bosnie, que je dois partir. Une fois que je dépasse les frontières, j'utilise le MAPS. On ne marche pas dans la route, dans la forêt. Si on n'utilise pas le MAPS, tu ne sais pas l'endroit où tu vas. من خلال عملنا بالدفاع المدني التليفون بفيدنا كتير من خلاله منخبر وين صار في ضربة منوثق عمل فرق الدفاع المدني والمجازر انا الموبايل بالنسبه لي يعتبر هو اللي وصلني للعالم اللي هو انا اقدر دلوقتي بتكلم واتواصل مع جمهور من مختلف الاماكن